سلام دوستای نازنین، امیدواریم که جور باشین، صحتمند باشین، هر جایی که هستین. دوستای نازنین، امروز خواستم که گرم مساله را امرای شما شیر کنم. خیلی دوستا پرسان کردد که گرم مساله چیه. دیگه گرم مساله را خواستم که امرای شما شیر کنم که در خانه چه قسمی جورنم ما. موادای لازم: ما خودیم 2 قاشق گشنیز خشک گرفتم. می‌تونین 1.5 قاشق مرچ سیاه بگیرید، می‌تونین که 2 قاشق مرچ سیاه بگیرین، یک چند دانه ایل سیاه، دیگه یک چند دانه ستار انیس، میخک، یک چند دانه ایل سبز، باز یک چند دانه مرچ سرخ. مرچ سرخ قدر ضرورت، هر قدر که دوست داشته باشین می‌تونین اضافه کنین، اگر دوست نداشته باشین می‌تونین اضافه نکنین. بعضی موادا که در داخل گرم مساله اضافه نه، ما خودیم اونایشی زیاد دوست ندارم در هر چیز که اضافه کنم. ما وایشی اسکیپ کردم، وایشی امو تو اضافه نکدم. باز دارچین، می‌تونین که سه دانه یا چهار دانه دارچین اضافه کنین. برگی بو اضافه کدم، باز زیره اضافه کدم. زیره خودیم 3 قاشق زیره اضافه کدم، 2 قاشق گشنیز خشک، 1.5 قاشق مرچ سیاه. باز اینا را کلگیش را امی تو آستا د آتش خیلی کم، آتش زیاد نباشه. اگه آتش زیاد باشه باز موسیزه. دیگه د آتش خیلی کم امو تو آستا زرد نی که تمام موادا، تمام مسالا خود خوره خشک کنه. باز که زرد نی یک قسم مزه خورم تغییر نه، بسیار خوشمزه میشه، دیگ را بسیار خوشمزه نه. امی تو که دیدین که کم از شی دود بر میشه، امو وقتیه که باید زیرش را خاموش کنین. دیگه مینگرین که مسالم ده آماده شدویه. مساله آماده شده. باز ده یک ظرف دیگه می‌کشم، ده خود ازو ظرف نباشه. اگه ده خود ازو ظرف باشه باز موسیزه، از اینکه خود ظرف خیلی سرخه. باز ده یک ظرف دیگه می‌کشم، میلوم که سرد شنه. امو تو که گرم باشه هیچ وقت گرایند نکین. دیگه مساله کلگیشی امو تو خود خوره سرد کدد. باز آستا ده گرایندر، ده هر قسم گرایندر که داشته باشین اضافه کده، امو تو آستا آستا پودر نی. پودری خیلی نرم نباشه، پودرشی امو تو دانه داره. گرم مسالم آماده شده. دیگه می‌تونین که ده هر غذا که دوست داشته باشین استفاده کنین از شی، غذا را بسیار مزه‌دار نه. گرم مساله را ده یک ظرف شیشه انداخته، باز سرش را بند نی میلی که بویشی، مزه‌شی امو تو داخل شی بمنه. دیگه امیدواریم که برای شما مفید تمام شده شه. اگر مفید تمام شده حتما لایک کن، شیر کن، سبسکرایب کن. وقت شیم خوش، روز شیم خوش. خدا حافظ.